Chauffe, Ahmed, ce qui est sûr, c'est que justement, on veut que le chab n'tana, il hal aïni à l'alm, ou il karachouia. Allah, l'être bachum, hattemoul comme l'arabisation. Khalat comme ma tkadrouj tkaraou, ay article en français ou la tkalaou, à l'alm al-kharij. Alors qu'on a moins le mot comme l'anglais, dit tel ali comme d'un yacher, parce que l'anglais, si vous voulez, c'est la première langue du monde. ملخص الحكايه، كوريا الشماليه في شمال افريقيا. الحمد لله الحق هذا قال لك لا كوريا دي نور سي سو سي ريزوم على الجيل. بون دونك سي فو فولي الناس هادو يكذبوا يكري دي سيناريو اللي ما يدير والو للسيستيم الجيريان. Il ne peuvent rien faire. اجمع عندكم ليكزومبل تاع الكازاخستان. سمعنا والرصاص يصيح. Des milliers d'arrestations. Des centaines de morts par balle. Brassas. Où est la communauté internationale? Laisse-moi te faire moi. Non. Pire que ça, Ahmed. Laisse-moi te faire moi. Laisse-moi te faire moi. Ce que vous appelez le mandoma d'Oualia, راهي تمشي وفق مصالح امريكا برك برك. السودان راكم شايفين واش راه صاير فيها، ليتيوبي واش دار في تيغري، لاشين وفي الويغور. مي وحنا مازالو وي احمد ايزالجيريا يا اخي راحوا لونيا جنيف، راحوا ديبوزي دي بلانت دي سور بلانت اي دي رو بلانت. يا اخي هذا النظام هذا الى في تو سكو بو ايماجيني، لا مي دي جون بريزون باردون، الى امباركي دي افوكا دي افوكا اي تي مي ان بريزون دي بوا اون سي با اي سون توجور ان بريزون سي دي انفورماسيون سون بون. Il a fait tout ce qu'on peut imaginer et tout ce que les gens ont défendu, ou quelqu'un d'autre dirait, c'est la dernière chose qu'il a fait, donc il était, etc. Qu'est-ce qui lui est arrivé à ce pouvoir? Il est toujours là ou il n'est pas là? Il est là où il est ferraillé. Est-ce qu'il est faible ou est-ce qu'il est puissant? Il est très fort. Car il y a beaucoup d'intellectuels. Je regardais l'émission M2 avec Radio M2. Vraiment, c'est à mourir de rire. Parce que. C'est-à-dire qu'ils se plaignent comme si le pouvoir les entendait. Comme si le pouvoir devait les écouter, comme si le pouvoir était l'homme tapis rouge. Le pouvoir, Allah, m'a l'abel au bihom. Le pouvoir crée uniquement les révolutionnaires qui ont un programme révolutionnaire. Le pouvoir ne crée pas hadou li yahdrou. واحد يحكي لهم بونويرا زلزال، بونويرا كان قائد الأركان الحقيقي، قائد الأركان الحقيقي يرحم باباك، راهو كونداني مور مطايش في الحبس درك. تحبوا تعرفوا شيكور صح؟ واحد يعود شيكور تاع الصح، توفيق نهار ما داروش في الحبس، خلط لكم كاع الكوارت. هذا شيكور، هذا رب الجزائر ومازال رب الجزائر لدرك. تعرفوا واحد شيكور خالد نزار، ميم لا رومور انهم دخلوه الحبس ما قبلهاش، خرج لاسبانيا برايو هو ودخل في ان افيون بريزيدونسيال. هذا شيكور نورمالمون غير من هذه بعد الشعب يبدا يفيق. واش يحكيو لنا هاد الناس؟ قال له التوفيق في الحبس وطاح تكسر دراعه وكابران يضرب فيه ويطيح له الهضره. كابران تاع مالاد، مي راكم مراد، مي فوز دي مالاد، عند روحكم ساهلة توما. السيد من قبل ما يبدا يرازي كان يقرا عند الكار جي بي، تيجي وتوما لي زارابيزي المعربزين، والله اللي جايين من الكوميساريا بوليتيك، والله حاجة تحشيوها له. مي مراد انتوما، مي مراد. Vous êtes malade. La preuve, il y a des gens qui sont malades. Ils sont malades. Ils sont malades. Ils sont malades.
بونويرا مزلزلة تيغا كوماندار كومبلو ورانا رايحين روحوا للعدالة. مسكي سير يحكم عليكم ليستوار، ليستوار تحكم عليكم وربي يحكم عليكم باللي راكم كذابين، باللي راكم دي زوبورتونيست. التاريخ تاعكم يشهد عليكم ديجا. واش قاعدين ديروا درك يزيد يشهد عليكم اكثر باسكو راكم فوسات لي برا ميدياتيك دو سيستيم لوي ميم، لانكم راكم ديفوزيو في الغباء، فو ديفوزي دي زامبيسيليتي. الجزائر تبيع اسرائيل الغاز تحت الطابله سيكريتمون، تشوف انت البابور هذاك رايح هكا ويتخبى باش يقاري في اسرائيل، بابور ميطاني تاع غاز. بيش كال كونري. ويزيد يقول لك البابور بافيون باناميا باش تكونوا في علمكم ايها الشعب الجزائري، 90% تاع البابور في العالم يدوروا سو بافيون ليبيريا باناميا بارابور او تاكس، دونك لي تاكس ماريتيم اي دي اوفشور، سي دي اوفشور بيان سور. دونك هذه هي القضيه. لكن كيما قلت في ان بوست في فيسبوك، قول لي شكون تتبع نقول لك وراك رايح. دي موا تو سوي كي جو في تو دير تو فاو. لكن تبعوا في الناس هادو راكم رايحين ماشي تبون، اللي يجي ورا تبون اخمج من تبون ويدير الرب في الشعب. اي فولوري ميريتي، فولوري ميريتي باسكو الله غالب. تبعتوا تقرعيج، تبعتوا طيابات الحمام، تبعتوا واحد اللي يقول لكم اجودان شاف كان يحكم الجزائر وتمنوا فيه نورمال وتقولوا ها، وجنرالات يقرطفوا له، وشكون اللي يشهد؟ يشهد عليه كبران. الله يبارك، الله يبارك. اطلعوا في القرات شويه يا جماعه، روحوا شويه قبطان كوموندون سركلوا شويه، خرجوا لنا من صف صباطي كومباني. بون بن نعوم فريد يضحك. بون فريد وي تو ريزون دو ريغولي. دونك maintenant on revient au vrai sujet. Le vrai sujet اجماعة لازمكم دركا ما نقولكمش ديروا قيادة سياسية ولا تمثيلية سياسية، باش نكونوا صراحة مع بعض. فوزات انكابابل ايها الشعب الجزائري، ليست لك القدرة على ان تكون قيادة سياسية. فوزات انكابابل دافوار une représentation politique. Vous êtes un peuple apolitique. Marc.